کل جسلے میں اتھا آیا ساں اس روڈ نے سائیڈا، اے خسرے پتھر نا بنتا سی، بارش نی وجہ سوں اے 50 فٹ اچا پلیار روڈا وچ آئی گیا۔ کافی واری اگے وی ٹہی رہیا سی۔ تے اس پر 2 کروڑ، 3 کروڑ روپیہ خرچہ کری تے اے پلیار چاڑھیا اس نے۔ اور اس نی اونچائی نا تساں اندازہ کری گھنو کہ اے پلیار کتنا اونچا سی ہے۔ اے اللہ نا لکھ لکھ شکر ہے کہ اتھوں کوئی بندہ نہیں سی گزری گیا۔ ہن اتھا کوئی ترے سو چار پٹھان اس ویلے موجود سن، کالا پر گل کری رہے سن۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اج نا تساں موسم چیک کرو، موسم جیہڑا ہے جی اج انتہائی خوبصورت ہے، پیارا آیا، دھپ نکلتی وی ہے مٹھی مٹھی، کیاں کہ پچھلے دناں چ بارش ہوئی سی ہے، تے بارش نی وجہ سے موسم جیہڑا ہویا نا، او تے انتہائی خوبصورت ہویا ہوا، سوہنا ہویا ہوا، باہر نکلنے آلا ہویا ہوا۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، ساڑا گراں، ساڑا پیارا گراں خیری بالا، اس نا جیہڑا ویو ہے نا جی، او وی بارش تو بعد ماشاءاللہ بہت ہی پیارا اور خوبصورت ہے۔ اپروں ٹلی تے اس جگہ تک تساں اچھو، اتھے تک روڈ ٹھیک ہی ہے۔ اصل اس نے حالات جیہڑے شروع ہونے نا خراب، او ہے جیسے ہی موڑ پھرو نا، اگے جاؤ نا، اتھے کھلنا بہت زیادہ پانی۔ بارش ہوئے یا نہ ہوئے، اتھے گوڈیاں تک پانی کھلتا ہی رہنا۔ اس چڑھائی پر اور اس جگہ روڈ آلموسٹ ہی ٹھیک ہے۔ او پار تساں تکنے سو، اتھا تساں کی نظر اچھنا ہوسی ہے پانی کھلتا ہوا۔ جیسے ہی اس پانی نے اندر پیر رکھو، اس تو پار ہو، تے روڈ نی جیہڑی صورت حال ہے، او بہت زیادہ خراب ہے، بہت زیادہ خراب ہے۔ بارش وی تھوڑی نہیں نہ ہوئی، بارش وی بہت زیادہ ہوئی ہے، جس نی وجہ سوں اے سارے حالات پیدا ہوئے۔ اتھا اے جگہ تے بہی گیا، اتھوں پانی جا گزریا کونی بارش نا۔ اتھا تاں ہن مہینہ لگی جاسی اے پانی نکلنے کی وی۔ تساں چیک کرو اتھا کتنا پانی کھلتا ہے۔ ہن میں پانی نے اندر نہ جانا، اگر پانی نے اندر گیا نا تاں میں پورا نا پورا ہی پانی نے اندر ہوئی جاساں۔ جیسے اس پانی سوں اگے تساں جاؤ، اے تساں چیک کرو اے روڈ نی صورت حال۔ اے روڈ جیہڑی ترٹی نا، اے لاسٹ جیہڑی بارش ہوئی، اس نی وجہ سوں اے حالات ہوئے اس نے۔ روڈ ٹوٹلی خراب ہوئی گئی ہے۔ اتھوں گڈی، موٹر سائیکل اوکھے ہی گزرنے۔ موٹر سائیکل پھر سائیڈاں نکلی جانا، پر گڈی نے حالات اتھوں اساں کی نظر کونی اچھنے کہ گڈی اتھوں گزری تے اگے جاسی ہے۔ تساں چیک کرنے ہوسو، اس نے نیچے بٹیاں نی پالی لگی ہوئی سی ہے۔ پالی ساری اس نی اکھڑی نا تے اگے چلی گیا۔ کچھ تے بٹے اس نے ادھا کٹھے ہوئے، تے کچھ بٹے اس نے خادم آباد سوں تساں کی ملنے سن۔ تساں لاسٹ ویڈیو تکے ہوسن، جیہڑے بٹے اتھا پے ہوسن، او اس روڈا پر رڑھی تے اگے گئے۔ اس جگہ تساں کی بٹے وی کون نظر اچھنے۔ اتھوں بٹے سارے اکھڑی اگے گئے۔ روڈ نی کنکریٹ جیہڑی ایسی ہے، او وی اگے گئی۔ اے تاں ہن ترٹی ہے، اور اس نی کنکریٹ جیہڑی پئی وی نا، او اے تک پئی وی ہے۔ اے ساری اتھوں اکھڑی تے آئی ہے، اے انہاں چائی تے سائیڈ پر رکھی ہے۔ کچھ ہی کنکریٹ اس نی او اگے پئی وی۔ بارش سوں بعد گرائیں محلیاں وچ تباہی مچی گئی۔ روڈاں وی ترٹی گیاں، لوکاں نیاں دیواراں وی ٹہی پیاں، اور مکان وی کافی زیادہ ٹٹھے۔ اے نقصان جیہڑا ہے نا، اے لکھاں وچ وی نہیں ہے، کروڑاں وچ ہے۔ اس ویلے اے چیزاں جیہڑیاں بنتیاں سن نا، او لکھاں وچ بنتیاں سن۔ اگر اج نے حسابہ نال انہاں نقصان کاؤنٹ کیتا جانا تاں اے کروڑاں وچ بننا ہے، کیونکہ اس ویلے سیمنٹاں نی جیہڑی بوری ہے سی نا، او وی 250، 300 سی ہے۔ تاں ہن اوہے سیمنٹاں نی بوری 1500 سوں 1800 تک ہے۔ تاں پھر اسی اگے ضرب کری کہ نا، اس ویلے کتنا سیمنٹ لگا ہوسی یا بجری لگی ہوسی یا ریت لگی ہوسی یا مزدوری پئی ہوسی ہے۔ اس ویلے مزدوری، ریت، سیمنٹ سارا کچھ گھٹ سی ہے۔ تاں ہن پنج گنا زیادہ ہے۔ اور اس روڈ پر تساں اگر اگے جانے جو، اتھا تساں چیک کرو روڈ نی صورت حال، اتھا روڈ نی صورت حال آلموسٹ ہی خراب ہے۔ اے ہے کہ پچھے سوں کافی بہتر ہے۔ اور روڈ نا ملبہ کچھ ادھر وی آیا، کچھ ادھر آیا۔ کل جسلے میں اتھا آیا ساں، اس روڈ نے سائیڈا پر ایک بہت بڑا ہی پلیار ہے۔ تساں کی نظر آئی گیا ہوسی، اور اس نی اونچائی نا وی اندازہ تساں کی ہوئی گیا ہوسی۔ اتھا میں ویڈیو بنائی سی بارشاں نے موسم وچ، اس ویلے اے پلیار صحیح کھلتا ہوا سی ہے۔ اج میں اتھا آیا، اے پلیار وی بارش نی وجہ سوں نیچے آئی گیا، تے بہت بڑا اتھا نقصان ہوئی گیا، تباہی مچی گیا۔ تساں چیک کرو، اس نا اندازہ کرو کتنا اونچا سی ہے۔ اس نے اپر لگا ہوا سی ہے باغ، اے عوام وی ادھر اگے جائی رہی سی ہے، انہاں نا راستہ ہن بند ہوئی گیا۔ بس آئی گیا، صفائی کرنے تو آیا، ٹھیکہ کننے اس کول۔ ٹھیکہ کننے سا آئے ہو؟ ہاں جی۔ کتھوں آئے ہو؟ ڈڈیالو آیا۔ ڈڈیالو آئے ہو؟ ہاں جی۔ آنے ٹھیکہ ماڑے خیال ہوئی گیا اگے۔ ہوئی گیا۔ ویسے نا راستہ جانا ادھر اپر۔ آیا۔ تے اے راستہ جانا، اتھوں پتہ کری کنو ہے۔ آیا۔ کوئی اگے چیک کری گئے کونی؟ جی؟ اگے چیک کری گئے کونی؟ نہیں، کونی چیک کیتا۔ کہنے کتنے تک چان ہوسی؟ سو مشیناں ہی کیا؟ جی؟ سو مشیناں ہی کیا؟ نہیں، نہیں، مشیناں کونی، مزدور ہے سو۔ اچھا، یہ مشیناں۔ مشین تو علاوہ ہونا ہی۔ یہ مشیناں سے ہونا بھی نہیں علاوہ۔ ہاں۔ یہ مشیناں والا کم ہے سارا۔ یہ مشیناں نے کم ہے، سب مزدور نے کم نہیں ہے۔ تو کون ہے بھی کتنا اونچا سی؟ اے خدا نا واسطہ ہے، چنگا ہوئی گیا، بندے بچی گیا۔ جو بندے اٹھائی گئے نا، او ذرا بچنا ہی نہیں سی۔ اتھا کوئی گنجائش ایسی ہے بچنے کی گنجائش بھی کون سی نا؟ یہ وائرے تو باہر ہے دوستو۔ مشیناں نا کم ہے یہ۔ یہ مشیناں نے کم ہے۔ اے پاپے وی آئے جی ڈڈیال سوں، اتھے کم کرنے واسطے ٹھیکہ گھننے واسطے آئے سن۔ بھائی صاحب اتھے نا صورت حال تکی نا، اے ساری مشینی ہے۔ کیونکہ اس نے اندر کنکریٹ پئی گیا، ظاہر ہے پاپے ہتھاں نال کم کرنے، ہتھاں نال کم ہے نہیں ہے۔ اس نا چیک کرو ہے، اس نی موٹائی اس نا چیک کرو ہے۔ تے اتھوں اگر بندہ کوئی جانا ہونا سی، اللہ نہ کرنا سی، کیونکہ اے روڈ ہے جی، شارٹ کٹ روڈ، خادم آباد وی تساں جائی سکنے ہو، محلیاں چ وی ایہا روڈ جانی ہے۔ تے اگر اتھوں گڈی موٹر سائیکل آلا بندہ جانا ہونا سی نا، تے اتھا مچی جائے تباہی، او تاں بندہ اتھا لبھا ہی نا۔ کہ اتنا اس طرح اپر بھرائی ہے، اے تاں اس نیاں جا دیواراں ہیاں، تاں باقی تساں اس نی بھرائی چیک کری کنو کہ بھرائی اس پر کتنی ہوئی ہے۔ اتھا اصل وچ ہونے سن بٹے، پہاڑی جی ہونی سی ہے، اتھا ہی بھرائی کری تے پلیار بدھا گیا سی ہے۔ تے پلیار وی اگے کوئی دو سو ترے واری بدھا گیا سی ہے، کافی واری اگے وی ٹہی رہیا سی۔ تے اس پر 2 کروڑ، 3 کروڑ روپیہ خرچہ کری تے اے پلیار چاڑھیا اس نے۔ ہن نیچے ٹہی پیا، ہن 2 کروڑ ہور لگسی تے فیر اے پلیار اپر چڑھسی ہے۔ 3، 4 تک لکھ لگسی ہے اس پر چاڑھنے واسطے۔ ہاں جی۔ تے فیر جائی تے کلیئر ہوسی ہے۔ صحیح گل ہے۔ روڈ جیڑی بند ہوئی نا، تھوڑی وی نہیں ہوئی ہے، اتھوں کنی نا، او پارا تکر ہوئی ہے۔ ہاں۔ تقریباً 100، 150 فٹ ہوسی ہے۔ 100، 150 فٹ۔ اتنی ہوسی ہے۔ اور توڑو توڑ ملبہ جیڑا اس نے اپر پیا ہوا نا، او اتنا ہی پیا ہوا۔ اور صورت حال جیڑی اس نی ہے نا، او سیم ٹو سیم اسے طرح ہی ہے۔ اے ہیوی ملبہ ہے، ظاہر ہے مشیناں نال چان ہوسی ہے، ایسا نہیں چان ہونا ہے۔ اے پاپے اتھوں گئے جی، آنے ساڑے واروں اے کم باہر ہے۔ اے جیڑا کم ہوسی نا، اے سارا مشیناں نال ہوسی ہے۔ اور اس پر جیڑی مشین لگسی نا، او وی کٹنگ آلی لگسی ہے، دوسری مشین نہیں لگن گیا۔ صرف ملبہ چانے آلی۔ ظاہر ہے اے سارا کنکریٹ آلا کم ہویا وا، سریا اس نے اندر پیا وا۔ ظاہر ہے مشین اتھے ایسی ہے، اس نی کٹنگ کرسی ہے، فیر اے سارا ملبہ ٹرالیاں جاسی ہے، اس طرح کم نہیں ہونا۔ نیچے جیڑے بلاک اٹاں ہے، او تے چلو بندہ چائی سکنا، پر اے سارا کم جیڑا ہے جی، او مشین نال ہے، نارملی کم نہیں ہونا۔ اور اللہ نا لکھ لکھ شکر ہے کہ اتھوں نیچوں کوئی بندہ نہیں سی گزرنا۔ اگر بندہ گزرنا ہونا سی نا، تاں اس نیاں اتھے ہڈیاں وی نہیں سن ملنیاں۔ تساں اس ملبے نا، اس نی موٹائی نا اندازہ کری سکنے ہو۔ اے ملبہ اور اس نی موٹائی جیڑی ہے جی، او کافی زیادہ، اے تاں بہت زیادہ پختہ ہے۔ اور اس نی اونچائی تساں چیک کرو، تقریباً 50 سو 60 فٹ اونچی اس نے اپر بھرائی کیتی گئی سی۔ اے پلیار کوئی پہلی واری نہیں ٹٹھا، اس تو اگے وی ترے واری ٹہی رہیا۔ اس ویلے اے پلیار جب بنایا گیا سی نا، او بٹیاں نا بنایا گیا سی۔ جسے پار بٹے لگے ہوئے۔ فیر بعد اتھا خسرے پتھر نا پلیار بنایا گیا، کوئی 3، 4 سال کھلتا یا 10 سال کھلتا ہے۔ اس تو بعد فیر اے جیڑیاں بارشاں شروع ہوئیاں، صرف دو بارشاں ہوئیاں صحیح، اے پلیار زمین بوس ہوئی گیا، بالکل ریت نے ریزے نی طرح۔ اور اگر تساں کی اس پلیار نی لمبائی چیک کراں، اس سامنے جب تساں کی نظر آئی رہیا ہے سارا پلیار اور اس نا ملبہ ہے، اس نے اس ویلے میں بالکل سامنے کھلتا ہوا۔ اے پلیار سارا اپروں رڑھی تے اتھے نیچے آیا، اے ساری کنکریٹ ہے۔ اے نیچے ایک اور پلیار سی، اسی کی اس ڈیمیج کیتا، اے دا بوٹے سن، اس کی وی ڈیمیج کیتا، اور اے بوٹیاں سوں اچا جائی رہیا۔ او پار تساں کی نظر اچھنا ہوسی ہے۔ پلیار سارا کنکریٹ بنتا ہوا، دیوار اس نی پکی ہوئی سی ہے، سائیڈاں پر اس نے پھٹے لائی گئے سن، اور اس نا کچھ حصہ ادھا وی ہے دوسری باڑی چ وی۔ اے تساں چیک کری کنو سینٹر آلی سائیڈ، اور اے تساں چیک کرو اس توں اگلی سائیڈ۔ ٹوٹلی اے پلیار نیچے آئی گیا روڈ وچ، روڈ بلاک ہوئی گیا۔ اے ہن مشیناں سوں بغیر کم نہیں ہونا، مشین وی ماڑے ہلے جیڑے گھنٹے لاسی نا، او 3 سو 4 لاسی ہے، اس توں بغیر کم وی نہیں ہونا، اور اتنے گھنٹے پکے کنفرم ہے۔ اگر تساں کی اس روڈ نی دوسری طرف چیک کراں، اے راستہ فل بند ہویا، پلیار تساں چیک کرو، اے پلیار جیڑا ہے سی او اپرا تک سی ہے، تقریباً 50 سو 60 فٹ اے پلیار سی ہے۔ تے سارا نا سارا نیچے ٹہی پیا، اتھا ہوئی وی بھرائی سی ہے، کیونکہ اے زمین جیڑی ہے سی نا، او اتھا روڈاں نے برابر سی ہے۔ اتھا بھرائی کری تاں اے کھڑی سی ہے نے، اتھا اپرا تک باغ شاغ لایا سی، باغ وی سارا ضائع ہوئی گیا، تے پلیار وی سارا نیچے ہوئی گیا۔ اس پر جا خرچہ کیتا اساں لکھاں وچ، کروڑاں وچ، او وی سارا ضائع ہوئی گیا۔ اور اے پلیار کوئی اٹاں نہیں سی بنتا، اے خسرے پتھر نا بنتا سی ہے۔ اے پلیار تساں چیک کرو ہے، بارش نی وجہ سوں اے 50 فٹ اچا پلیار روڈا وچ آئی گیا، روڈ فلی بلاک ہوئی گیا، بند ہوئی گیا۔ اے روڈ ہن ٹریفک واسطے فلی بند ہوئی چکی ہے، اتھوں بندہ پیدل نہیں گزری سکنا۔ میں ہن اتھوں چیری پر نہیں ماری سکنی۔ اس نے اندر تساں چیک کرو ہے، سامان جیڑا یوز ہویا سی ہے، اے خسرا پتھر ہے، اور ایک پتھر نا تساں سائز چیک کرو ہے، کتنا وزنی سی ہے۔ اس نے اندر اس تو بعد سریا استعمال ہویا ہے، اور اس نی اونچائی نا تساں اندازہ کری کنو کہ اے پلیار کتنا اونچا سی ہے۔ اور بوٹے چیک کری کنو، بوٹے نا قد تساں چیک کری کنو، بوٹے نا قد کتنا سی ہے، فیر وی اے پلیار اس تو اچا ہی ہے۔ اے اللہ نا لکھ لکھ شکر ہے کہ اتھوں کوئی بندہ نہیں سی گزری گیا۔ ہن اتھا کوئی ترے سو چار پٹھان اس ویلے موجود سن، کالا پر گل کری رہے سن۔ تے اے پلیار ٹٹھا ہے، او اس ویلے سائیڈا وسن۔ اے انہاں نی خوش قسمتی ہے، انہاں نے مٹھائی وی بنڈی ہے کہ انہاں نی جان بچی ہے۔ تے جس طرح پلیار ٹٹھا، اس تو کوئی 5 منٹ پہلوں اتھا مکی ایک بندہ بائی رہیا سی، جس طرح تساں اتھوں گئے ہو نا، تے تساں پچھے کوئی 5 منٹاں بعد اے پلیار ٹٹھا۔ کیونکہ جس وی بارش ہونی ہے تے میں اس روڈا پر اچھنا ہونا ہے ویڈیو بنانے واسطے وی۔ تساں لاسٹ ماڑی ویڈیو تکی وی ہوسی ہے کہ میں اس روڈا پر، اس جگہ پر اپنی ویڈیو نا اینڈ کیتا سی ہے۔ تے جس میں اج آیا نا، تے اتھا تکیا تے اتھا ساری روڈ ہی بلاک ہوئی ہوئی ہے، پلیار سارا ٹٹھا ہویا۔ میکی یقین نہیں آیا کس طرح ہوئی سکنا کہ کل اتھوں میں گیا ساں، اس ویلے تے اے جگہ تے بالکل صحیح سلامت سی اور صاف ستھری سی۔ تے تساں اسے روڈا پر اگے اچھو تے تساں چیک کرو روڈ نی صورت حال، اتھا روڈ نی صورت حال کافی زیادہ خراب ہوئی وی۔ روڈ مکمل ہی تباہ ہوئی چکی۔ اے روڈ ہن ٹریفک نے قابل کون رہی ہے کہ اتھوں آمد و رفت اگے پچھے جائی سکے۔ اتھا پیدل چلنا مشکل ہوئی گیا۔ گڈیاں آلے حضرات اتھوں کس طرح جاسن؟ اتھوں کنی تاں او اگے تک تساں چیک کرنے جو توڑو توڑ اے روڈ ملبہ بنی گئی ہے، تباہ ہوئی چکی ہے۔ اتھوں پیدل بندہ اوکھا گزرنا۔ موٹر سائیکل تے گڈی تے ٹریکٹر نی تساں سوچو ہی نہ۔ ٹریکٹر وی اتھوں جیہڑے لنگھنے نا، او وی بہت زیادہ ہی مشکل نال لنگھنے۔ جانور وی تساں تکنے ہوسو، او وی کتنے سیانے، او وی سائیڈاں پر جتھے مٹی پئی ہے، اتھوں گزری تے اگے جائی رہے۔ اے سارے تساں چیک کری کنو۔ اے پچھوں روڈاں وچوں بٹے روڑی تے اتھا اے آئے۔ کسے باڑی چوں نہیں آئے، کیونکہ اس سائیڈاں کوئی باڑی نہیں لگنی، کوئی کچھ وی نہیں لگنی، صرف روڈ ہی ہے۔ اور اے جی صورت حال ہے، صرف روڈ آلی ہی ہے۔ اگر تساں اس روڈا پر اگے اچھنے جو، اتھا روڈ نی تساں صورت حال چیک کرو، روڈ نی صورت حال تے روڈ آلی رہی کونی ہے۔ اتھا تے کس بنی گئے۔ اے کسے ٹریکٹر اتھوں کھڑیا، تے ٹریکٹر وی پتہ چلنا اتھا وچ ڈبیا ہوا سی، پھسیا ہوا سی۔ اے کسے طریقے نال اتھوں انہاں کڈیا۔ اے خادم آباد روڈ جانی ہے، خادم آباد روڈا نی صورت حال اے آلی ہے، جیہڑی تساں اپنیاں اکھاں نال تکی سکنے ہو۔ اتھا کوئی بندہ یقین کری سکنا کہ اتھوں کوئی گڈی موٹر سائیکل لنگھسی ہے، کہ اتھا واقعی کوئی روڈ ہونی سی ہے۔ او تکی تاں ایہہ آسی ہے کہ اے کس سی ہے، روڈ نہیں سی ہے۔ جس ویلے میں انہاں کی اس روڈا پر اگے کھڑساں تاں واقعی او آکھسن کہ اے روڈ سی ہے جی، اے کس نہیں سی ہے۔ کیاں کہ اوپرا بندہ تاں یقین کری نہیں نہ سکنا۔ اے اوہا بندہ یقین کرسی ہے، باسی ہے، گواہی دیسی ہے، جیہڑا اس روڈا پر سفر کرنا رہیا یا اتھے رہنے آلا ہے۔ تاں اوپرا بندہ ایہہ آسی ہے جی، اے تاں تھیا ہی کس ہے، اسی کون روڈ آخنا ہے۔ اتھا وی تساں روڈ نی صورت حال چیک کری کنو۔ اتھا تاں ملو صورت حال پہلے سے وی زیادہ خراب ہے۔ مٹی تاں اتھا رہی کونی، سارا بٹا ہی رہی گیا اتھا۔ تے روڈ وی میں نا تباہی مچی ہوئی ہے اتھے۔ اتھا تے ٹریکٹراں آلے پاپے پھسنے گئے، او وی اوکھے گزری تے اتھوں گئے۔ حالانکہ ٹریکٹر بہت ہی زیادہ پاور آلی گڈی ہے، او اتھا نہیں چلی سکی ہے، او پھسی تے اتھوں گئی ہے۔ تے باقی گڈیاں تساں سوچو ہی نہ، جنہاں نی پاور وی کچھ وی نہیں۔ اے لو جی، تکی تے بہو ہے، اتھا روڈ ہے سی ہے یا کونی سی ہے۔ ہن تساں تکی تے یقین کری گئے سو کہ واقعی اتھا روڈ ہے سی ہے۔ اتھوں روڈ ٹوٹلی ٹھیک ہے، اور اس وجہ سے ٹھیک ہے کیاں کہ اے جگہ پلین ہے اور پانی کچھ اتھوں بھجی تے اگے پچھے لگا جانا، اور روڈ اس وجہ سے ترٹی ہے کیاں کہ او جیہڑی جگہ ہے سی نا جی، او اچی نیویں سی ہے۔ ظاہر ہے پھر جتھے سوراخ سوراخ ہوئی جائے، پانی پھر اپنا راستہ بنائی کنا۔ اتھا پھر کوئی سوراخ ایسا ہویا ہے جتھوں پانی گزری تے دوئی جگہ نکلنا رہیا۔ پھر ظاہر ہے جسا اپروں اس نے کنکریٹ پٹن ہوئی ہے، نیچوں بٹے وی ظاہر ہے نکلی تے باہر آئی گئے۔ اتھا میں تساں کی کنکریٹ وی تساں چیک کرائی جیہڑے اس نے اپر پے سی، نیچے بٹے وی تساں چیک کرائی جیہڑے اتھوں نکلتے۔ راستے چ اونٹ، اونٹ وی مست ہویا ہوا ہے۔ اے اتھا کھائی رہیا پلائی۔ اور اس روڈ پر جا پانی اچھنا، اور اس روڈ پر ہوئی تے باڑی جانا، اور باڑی تساں صورت حال چیک کری کہ باڑی چ صورت حال کیا بنتی ہے۔ باڑی تے میں نا سارا گند کٹھا ہویا پورے علاقے نا، اے اتھوں اگے نہیں گیا۔ اتھا اے نہیں ہے کہ سارا پانی باڑی وچ جانا، پانی روڈا پر وی جانا اور باڑیاں چ وی جانا۔ تے باڑیاں سارے علاقے گرائیں محلیاں نا گند اتھا کٹھا ہویا ہوا ہے۔ باقی اے خاکہ جیہا تساں کی نظر آئی رہیا، اے ادھروں اپروں رڑی تے آیا۔ جسا پانی اتھوں ٹرن گھننا نا، کھبے مڑنا خادم آباد آلی سائیڈ، تے راستے تساں چیک کرو، ٹرن وی کتھوں جائی تے گھننا۔ ٹرن جا گھننا نا، او وی کافی دور جائی تے گھننا۔ اتھا بوٹی اتھا تے میں رہی کونی سائیڈاں، اتھوں اے بالکل ہی صاف ہوئی گیا۔ او دور بوٹی ہے، ادھروں ٹوٹلی صاف ہوئی ہوئی ہے بوٹی۔ اے سارا تساں چیک کرو ہے، ریت بجری رڑی تے اتھا آئی ہوئی ہے، روڈا پر کٹھی ہوئی ہے۔ ذرا اتھوں روڈ اچی ہے، تے اے ریت بجری اتھوں کراس ہوئی تے اگے نہیں جائی سکی، پھر اتھے ہی کٹھی ہوئی گئی ہے۔ اج نی تساں ویڈیو تکی ہے، اج نی ویڈیو نے دوران اساں تساں کی بارش نی وجہ سوں جیہڑا نقصان ہویا، او چیک کرایا۔ بارشاں نی وجہ سوں جیہڑا نقصان ہویا نا، او بہت زیادہ ہویا۔ اے نقصان جیہڑا ہویا، او تقریباً 5 سوں 6 کروڑ نا ہویا، تھوڑا نہیں ہون گیا۔ تے باقی میں ایہہ آکھساں کہ انہاں دیہاڑیاں وچ تساں ندی نالیاں نے کول نہ جاؤ ہے۔ کسے ویلے وی کوئی چیز ڈھئی سکنی ہے، کسے ویلے وی کوئی کس چڑھی سکنا ہے۔ اے ساری جی صورت حال ہے، اے کسے آلی ہے۔ کسے ویلے وی کس چڑھی سکنا اور کسے ویلے وی کسے وی جیہڑی چیز بنتی ہے، دیوار بنتی ہے، او وی ڈھئی سکنی ہے۔ سو انہاں بارشاں نے دیہاڑیاں وچ کساں سوں دور رہو ہے۔ باقی اج نے ویڈیو نے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔